weliga istaad jacayl ma ku galay haddii ay jawaabtu ahaa ama may noqotona haddii aad ku guulaysatay qaabkay ugu guulaysatay haddii aad ku guuldaraysatayna qaabku ahaa wallaahi su-aasha su-aal xanuun badan weliga jacayl ma ku galay tabcan jacayl waa galay hadduu jacayl ku galana qaabku ahaa markii aad muqdisho tagtay oo si diiran laguu soo dhaweeyey dadkii ku soo dhaweeyey ustaad waxaa u badnaa dumarka wiilashu way ku yaraayeen hadal ahayn badan ayay xilligaasi caalamka soomaalidu ay ku nool yihiin ay ku abuurtay arrinkaasomaaliyeed wallaahi gabdhahaso gabdha ani dee wadamo badana aan aaday gabdhaha soomaaliyeed dhaqamada ay leeyihiin iyo akhlaaqda iyo wanaagga ka muuqda gabdhaha soomaaliyeed waa gabdha yaqaana jacayl daryeel ixtiraam waxay u baahan yihiin waxay tahay hadal af soomaali u baahan yihiin ficilan السلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته مدن ياشي مروينك مرتي شرفك ماموسك بدن قف ولبا مقع عيسى منسب كيسى حيسها كالك عيلك شعيلك نكون بندقة حبك عنشق لوفك عشقك يتيامها جنتيدة او يقود داوانا يو أيانك سلام يا وديار قروة برامشكي عيسى بدنا ايه عويسك ادنا تشانل barnaamijkan caweyska adna channel waa barnaamij alaaba aan kula sheekaysano dadka magaca iyo maamuuska iyo mansabka ku leh caalamka waxaana weydiinaa su'aalo mar waliba ka guuxaya qalbiga dadweynaha iyo bulshada aan mar walba wax u tabino bala fardhaan awlideeda adna aan weydiiyo yaa caawa ku madlansan barnaamijka maasha allah dad isugu ma jiraan caawa waxaa barnaamijka ku balansan qof nagu qaali ah sheekheena al-ustaad abubakar waaw iyo ustaadka ma keligiis mise waa lagu lamaanay aadna keligiis waa waaw waa yaa ustaad soo dhawow ustaad soo dhawow aad iyo aad baan u dhowahay waa ku faraxsanahay caawa inaan u jeedo laba weji aad iyo aad u qabax badan adna iyo sidoo kale maxamed saciid waxaa i dilay oo dhacay dilay af soomaaliga iyo ereyada kala duwan qoraxda badan aad sheegaysay ustaad adaan kaa baranay waa mahadsantahay ustaad waayahay daawadayaashu waxaan filayaa in marar badan ay noo soo qoreen ustaadka ha la soo qabto iyo waxyaabo kale caawa waa la hayaa waxa qalbigiina ka guuxayana waa la weydiin doonaa bal aan sii afardhaan orideeda adno su-aasha ugu horeysa in ay weydiiso ustaad abubakar maasha allah ustaad abubakar su-aasha ugu horeysa ku weydiinaya waxay tahay taariikhdaada taariikh nololeedkaaga inta ugu muhiimsan waxma noogu sheegi kartaa si kooban weliba aad iyo aad aniga horta ma weyni qof iska dhalinyaraahay taariikhdeennana aad iyo aad bay usoo kooban tahay waxaan ku dhashay waxay tahay markacadday meel la yiraahdo maasha allah kadib meeshaas aan kusoo bambaaray kadibna waxaan aaday waxay tahay dalka holland halkaas haddana aan wax ku bartay oo maasha allahu tacaala ilaa heer jaamacadeed oo dhanka islaamic studiga iyo dhanka kalena marketingka iyo waxyaabahaas maasha allahu tacaala intaas weeyaan in kooban haddaan sheego waayahay ustaad laakiin waxbaa naga qarinaysaa gadaal ayaan kaa su-aali doonaa su-aalaha iyo waxaad qarisa gadaal waaya darajada qiimaha xushmaynta tixgelinta magaca iyo maamuuska aad hadeer leedahay iyo in dadka aad ka dhex tilmaaman tahay ma dhibaatooyin ama caqabado ayaad u soo martay mise si fudud ayaad ku gaartay ustaad waa su-aal aad iyo aad u fiican aniga waxaa aaminsanahay waxay tahay dadka inaan wax u ahay dadka inaan agtooda iyaga qiimo ii yeelay taasan qiimaan ku yeeshtay marka yani caqabad iyo dhibaatooyin miyaad u soo martay haddii loo arko guul iyo horumar horta horumar walba guul walba dhibaatooyin ayay leedahay hal arinaa jirto oo aan xasuusto markaan bilowga aan ahaa aan bilaabay dacwada gaar ahaan waxaan go'aansaday waxay tahay waxaan arka muxaadaraadka culimada inay tahay hal saac iyo bar laba saac waxaan go'aansaday inaan ka dhigaa hal daqiiqo muxaadarana hal daqiiqo kusoo koobo ama soddon second markaas ayaa culimmadii waddankeena degnaa qaar ka mid a waxay dhahayeen waxay tahay abubakarow dee adigaad qof iska dhalinyar baa tahay baraha bulshada dee waa lagu fidnoobayaa oo iyo wix lamid ah iska dhaaf kadib dadka hadalkaas idhahayey ayaa waxaa arka waxay tahay saddex sano kadib in
iyaga iyo gabdhahooda isla socda inaan ku arko Amsterdam magaalada caasimadda dalka Holland kadibna gabadha waxa ay leedahay sabab uu ku dhigeli karo sheekhan uu joogo sheekhan uu ku yahay subhanallahu ma xaaladay marka waxaan kala waxayta markay arkeen saameynta iyo ay leedahay baraha bulshada markaas ayaa arkay dad badan inay dib ay u fahmayaan طبعا عقبات بنا والله مرة مهبين بنا نسوي جيدة فيديو لما كنا سمعنا إياه ما كنا حيا بنا ديارنا إياه أخرس بنا إياه أفر بنا إياه صعد بنا إياه سفر بنا أيا كذا بيا قول والبا إياه مر والبا إياه مرع والبا إياه ماموس والبا ما شاء الله هيا أن سؤال شحكتا سؤال شحكتا كويدينا وحتى هاي بو جاجي هري إيه كرة حيسن الله شهادة إياه متك هدر صوص صعدة محا فرقي ودحيه نحرك لبض بوك محوي هاي بوغا كرة حيسن الله شهادة وحوها وعيتها هاي بوغا هدل يفرح حدا يوحلم التاوردن يقف كسيدن الله شهادة وغرا حيسن الله وحين نقطة بوغ آت إياه وقرش بلان دد بلانا قاتي وما شاء الله تعالى سامي بلانا يالتي مكاس ولانا بلانا إيه ماني سؤالة ودبان أي ودينا هاي وحي هاي أو بكره سنين موقت أو بحي كراوة ما حي داود موقت يروح لمدان بوغا نلوش إلا يوبا دلي مكا سبحان أكا وحيتا باهي إني جهتو لو نباهي إلا قربو كهد ليا موقتا يحلكا موقتاس أو دان بوغ خفك رجيدي سدان دب أسوعلين أيام بوغ خفك سينا يا أود والبا يا سر والبا وقباهي سينا روشيسا غرق وقوضي لها يوح لمدتا ودان مكا بوغان لابا بوغوين أصلا مدن أنا قري داود الموغل سأجيدان مدن عمر أيا قري جعيل عن رمات لهين ما شاء الله تعالى مكا لابا بوغوين وحيتا هاي لابا بوغ سيدو كالا قفك هدوك قطو وحلو أفو سين دونا وحيتا هاي ولا لها صوماليات آن الهيلي كلم أفو إيا صحور مكا أدنا نفسه دابا أفا إذين إيسا دادك كلم أودك أفو سين إيسا ما شاء الله تعالى واي هاي أستاذ سؤال شحكت أنا إسكاله صوماليات أستاذ الله سعطوه إسكرني بدنيهين مركي وح آقفته حال كل ما يسادد بدن ووحي آتقبتي كسوهر جيدا waxaan arkay dad dhahay Ustaad Abu Bakar buugtan oo qoro isagu maskaxdiisa kama imaado oo buug carbeed ayuu ka soo guuriya hadii dadkaasi aan loo jawaabin waxay noqonaysaa warkooda in bulsho inta ka badan u gaar bal maxaad uga jawaabaysaa dadkaas qofka xaq ayuu leeyahay inuu fikradiisa ka hadlo waa inuu ku saxsan yihiin oo qofka hadmid ma fiicna taas oo ah in wixii asigu uusan aqoon dhammaan inuu toho waa sida iyo xalmeeda buuga kora xasnoosh hada dib ugu laabto wadan buuga tuu u soo biyeeyinba hada buuga dib aan ugu laabto ciwaanka buugaas uu wato af carabiga loo tarjumo iyo af greesi af chinese iyo af japanese ba waxa erey macaan badan waa kora xasnoosh enjoy your life ama af carabiga istamtic bi hayatak marka erey macaan badan waa ereyadaas aba yani ملايين بوغا لا قوي واسح بخلال بوغا لا قوي حتى صلاحان فرحدا ما قب بوغا فرحدا لا قوي ملايين بوغا لا قوي فرحدا ملايين بوغا لا قوي داود بوغدا مركا اما عيوان كان لا يحد لا ديتاس بخلال بوغا جت اسكو عيوان حتى اسلام قديم بوغا اسلام قديم لو لاقته كتاب احاديث 40 ليرا افتن احاديث بخلال بوغا جت افتن احاديث كو قران مركا يعني ciwaan kadi laga hadlayo waa sidaas laakiin amma buug gudaha wax ku dhex jiro qofka ma ku dhahayo deeb waa arab uu ka keenay waxa la rabaa inuu dhaho inuu wixii uu isbarbar dhiga moqta laakiin illa hadda aniga taas ma akin baan isku xidhan enjoy your life buuga jirto laga qoray hadda xitaa daawada moogada waxa la yaro in aan tan sida gelisid asoo greece aya heli kartaa jacayl aan dhamaad lahayn waa heli kartaa buu ciwaan walba buug walba ciwaankiisa waa heli kartaa yani ايي وحلمده طبعا جوابته waxaan u fahmay hadii dadku ay ka eegeen sida title-ka in ay heli karaan laakiin buuga wuxuu ku jiro maskaxda oo ay ka soo burqato ustaad soo sida ma waa sidaas adiga ustaad kana wuxuu tusaale u soo qaatay waxa macquul ah inaad aragto sida 40 nabawi ayuu tusaale u soo qaatay hadii meel kale aad ku aragto meeshaas ayaa laga soo miin guuray miyad leedahay waa maasantii daawadayaal inta qalbigooda su'aashaas ay ka guuxaysay inuu ustaadka ka jahil bixiyo ayaan filayaa afar dhaan orodeed aadna su'aasha xigta maasha Allah su'aashan aan shaqo wadna waxa tahay waxa jiro barnaamij aad lacag ku bixiso muxuu yahay hadafka aad ka damacsan tahay barnaamijyadaas wallaahi
شاء الله ما أنت ميس كان يسألنا وش كوا محكمة وصاحب وحاجة وحيدة إنستغرامات أنا جا أنا جا إذا ما نصحت إذا يقول لي إنستغرام وحنا يقال وحيدة يا سلام فاميلي هل فاميلي أيام هاي أو كله هل مليون أو قطعة دت كاس أيام ومليوني أنا أبا وأه هاي ولي مجوتو هاي لعام هاي فاميلي كلية دوك هاي لعام كاو مكا فاميلي كاس يعني أيا وحنا إذا وحيدة هاي كفرحي كن دولار أيه هيت مرة عن بحنا يي مرشان بقول مرشان بقول كلا يعني ما حتى بقول مكا يعني هدفك هي هيت بس إنه ولا لا يلا فرحان يروح لما ده صار توأ دولار مسجل يسوق جرا وحاكم بده تبلن وحال أذك شيء جنا يو سجارة وعافية جرتا مكا أنا وحين استايس ببليك دت كأصحاب دك فلو جرايا كفرحي سيدا سيد هدف جارة أنا كلها مجسوبة أنا بالعقد بحنه يا ده العقد عاد بحسد وحارب تامبوك وحنا هيش وح هلا يمو جرم دتكم عم كلها غفيت هاي كومنت يا ستة حفظ تجري مك وح معنا ل طابك يعني كفايدة بجت أنا هين فحدث يو فمل كأنا سين بلاريو هدف هو إن كلها هذا وإذا شيء جاي هذا صرت وحيت هاي وحارب أي أنا جا يا صحتي أنا سكسي دوانو قلوب تينا سكسي دواتو يرحلة مدة تاس عرب ما شاء الله وأنا جاري الحمد لله ما ربنا وسمين دونا تاس إن شاء الله تعالى isla dadka qaar ee ku soo gala commentiga waxa ay magaalada wareejiyaan xan xantana dadka qaarkiis way iska jecel yihiin inay daawadaan ama dhageystaan waxa ay leeyihiin ustaadka hadafku lacagta u bixinayo waa hal milyan inuu gaaro dan kale kama lahan bal arikas maxaa ka jira ustaad abubakar ilaahay ku xifdiyo waxa dadka leh aanu ku sheeg fikradaha dadku waa ma sha Allah ta'ala wa aadi qabadiin أنا هل متوأمي سنة إن هل مليون كأن أنجاز أو تصعد بقول طلبات إن الضبو كن أكبر بعضاً بإنت كذب من هذا الطلبات يصدق كن وكلية أيكها حتى ما كتاسنا أوجا بين أنجاز طلبات ما نكذب وجاري وقت يكون عنده وكلية إن أنا لعك أبحية وضد كان لعك خالو من الإنجازي تاس يعني أوله كان استعمال لها كأول بعضاً تاس ما كتاس ما أهين أصلاً صوتوا يعني هذا أركتان بعدين وح فلورس كي قديلا في غير حتى واسم زياد مزيادين وح نعنا بلن يعني مصر كورن حقيقة ديلا يا الله مكة مليون كنا نكون جاروا ما أهين هدفك والله يعني أنا ويا أستاذ وان قرتي أستاذكم عن فيلا يا عاو مقال كان معناته سوغارة يا دتك كذب مليون كينو بكل عدانا وون استهلا أي هاي أستاذ وما صنته فرلان أريد أن أي كوفة فكنيس ما هو عاو وحيس ليه هاي ملاها رير مركة إيشون إيشون سؤالها أترتيه أدنى برامج كوا لقى عيرنا يا هذا أستاذ سؤاله وياه أستاذ كأي سؤال شهد أويدنا يا هذا مكانك وياه أوكي عشان يتوعدن كنولشة and أستاذ حولشة الله معناها نولشة أستاذ أبوكر ما سيدي أن أوجين مثل إسبدل أياجيرو ما إسلاد هاي سيدن كأجا سوجين الدماشي ديني أظهر النوق تلمامتي وعدنا جسوا ده ذي وأنا جسوا ده حلو السوء يا حلو وسؤال آدي يدفي عن يعني أنت قف والبا بن آدم أمر جوسا دونا خلي قف بجوسا نينا يعني ويقوانته وقدره ين وعليه أبا إنك كفاية تغير ما يعلبك فيديو وعليه أفرح سنة كوا فيديو الدوبي ولي ويدينا يي وأنا أحب أن أقول لك أن أنا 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 أحب أن أقول لك أنا حالا الله يعزك إبر ما قص حودا وعزاي نجد هذي حودا دي يا سيدي كنا على ذيك الأساس حودا أنا جا لا بحاس أيام لا يا ولا هي هل عنو جوان طالع أنا وابن حبيب
إن شاء الله تعالى بإذن الله هذا فوق جيت لصوص عليه ولو ما جعوا جعين على ماض لهين إن شاء الله تعالى قصة وحرجنا إن عمر قرا ولدي قصص بيت سنة حاصلة وحرجنا وحتى إن شاء الله تمكى أقيو إن إن شاء الله تعالى إنه خط بوجا عم كده دار الله حاس كمستقبل إن شاء الله تعالى أنا دائما دو بقى شو ولا بدي أجا وحبي على ربك إن شاء الله أستاذ مركا ددبا وحيكوس وجيدنا ينتلوين waxay leeyeen ustaadka inta uu ka keenayo gabar hadda ka hor uu noo tilmaamay waxaan ka rabnaa inuu noo qoro buug halku dhigiis uu yahay cishqil mamnuuc sidee waragta inshaallah waan sameyn doonaa inshaallah waxaan horta idinka soo duceeya waxaan laga yaabaa ducada asxaabta tan hadii la isku kulmi halba uu dhigayaa tumta ان شاء الله مخلصين انت شو كنت تدعين دعاء الاسلام كما لك مشروعك هوري واستاذو انت الدعاء ان اوغلين انا اي داودياشا من حسوسين كرتا استامي هي هوري اد كخولتي خف كان نولوشا استامي هي اد كخولتي انا ما وغوسن ماي كوي هذا كور مركا لو ويديو وحا تيري سوما استاما نوعاس خفكي وانا لهاتا ما انا حسوسين كرتا كواس وانا ها استاما وحكم لي اوتو استاما واصلا ويان تيغ وا انا قبل روح عم بدور انا وحيت اوتو الدين طبعا تقصد وقتها سوا ان يعني حرك لا الا الا اني وانا اكسنت هاي صلاه ديري الكلام ده تاصور كو لبات وحيت هاي طبيعات في عم طبيعات وانا اكسنت يعني بحرات في عم ay la dhaqmayso ixtiraam iyo xilmiida laba saddexaad waxay tahay dulqaad taas dulqaad haddii ku maana ku tagana ka tan soo gaad sir laga weena dulqaad ma ka tan soo gaad marka yaan sabab waxa ku waxay tahay aniga u tiin waxa qof iska safar badan ama qof waxa laga yaabaa inaan macquul badan wax la mid ah gabadha iska dulqaad badan oo dhahaysa baka waa ku ogaa ku kalsoonaa iska socon marka sabagana akamta ma sha Allah iyo yani gabadh ma wabbasatid ba oo ma wabba dhanka wanaagsan wax ka eegaysa wax walba wanaag u qaadanaysa nolosha dhan markaas bay farxadda isku bedelaysaa taasa ii ah insha allahu tacaala aslan wixii dhan ma sheeginaysa anigida ogaa gabdhaha soomaaliyeed dhan inay qabax badanyahay dhammaan boqorin waa dhammaan gabah ani gabdhaha soomaaliyeed gabdha ka qorba caalamka yani weliga maanaakma laga yaaba inaad doonto لكن مركز هو الدير أستاذو وحن إسرائيل أستاذك علم النفسي يساداش وقادو يقانا ما أنتو نو وحن أدريري خضب كاس إنا السؤال كاويديو لكن خضب كي هروابا كبحدي قبله دان ويدخور حينا ديات السؤال شيء دوال الله بتستاذ عني والله بأني قبر صوماليات والله قبلها أني دي ودون بانا آدي قبلها صوماليات طاقة مدى إليهين إي أخلاق إي وناك كم موخضة قبلها صوماليات وقبلها يقانا جعيل بغيال احترام وحيو باني وحي تاي هذا الصومالي وباني فعلا يح ويحلم مدى مكة يعني قبلها إلى أنا أحب دي ما شاء الله واي أنا سؤال شغلات أنا كسيرة ديو أستاذ علمية برتاي عن شخص مكجرة المياه عشر مو جاي يا سارة عشر ما وش أقول بقى عشر جعانة كود أصح طبعا جعيل هو فجرة طبعا جعيل علم ما عن جعيل فعل جعيل ما وش أقول بقى يسموه قلب والضع يعني شقدي سواء إنه واحد دراهم دراهم وصر يا جلك من هذا كجرنا وجعيل مكة طبعا ها لنا فرت ما عن المياه دراهم تيجي waayahay dareenku markuu adigu kugu dhaco waaye su'aashaasina afkaaga ayaad ku keensatay inaan ku weydiyo hadii ay dhilay waabarto waan ka gudbilaa ustaad maadaama aad tahay qofka ugu badan markii la yiraahdo shakhsiyaadka Soomaalida ee dumarka ugu badan Soomaalidu arkay koow waxaan ka soo qabanayaa adigu iyo sheekada kale sheekh Umul iyo sheekh Yash marka weliga ustaad jacayl ma ku galay hadii ay jawaabtu ha ama may noqotona hadii aad ku guuleysatay qaabkee ugu guuleysatay hadii aad ku guul dareysatayna qaabku aha wallahi su'aal xanuun badan weliga jacayl ma ku galay tabaan jacayl waa ay galay
هذا جعلك قلنا خافك وها وحاجة عامة سؤال شيء أنا وحياك الجزء ما كان ممكن إن شاء الله واي أستاذ مركي أحد مقدشة تقطي وسديرن لبوسو دبيجي دتكي كسو دبي أستاذ وح أبض مع دمرك ويلش ويكوي رايان هذا الحين بدن أي حل قاسي عالم كسمارد يكون ريهن أي كأورت أرين قاسي هذي ميكروفون تلوودي وسؤال شاسي كجاب لغيره أستاذ محدد كجاهل بحلة أرين قاسي dadka muhaadaroyinka ka qayb galaya ani ma maareen kare marka walaaliya ba tabaan wana sax boqolkiiba shan dadka ila socdaan dumar yihiin taasna waa wanaag taasna tilmaamaysa waxay tahay wanaag dumarka Soomaaliyeed ee leeyihiin iyo wanaag ee qaybti muhaadaradka magwad ayaga inay hormuud iyo asal u yihiin tilmaamay marka muhaadaradka dumarka ay in badan yimaada ma sha Allah wax lagu farxad ma sha Allah taala ani muuyu wax kale aan u jawaabinaa واي أستاذ سؤالي أقدم بي ما سمعتنا هذا منه سؤالي أقدم بي أيان أساسه قرني لبا يحل وح نوع عس أي نوع هري بل هذه ما أنت لغوصو شيءو قبر أد أدبع عدوان أحسن لكن قروح يهنتي عن وح لهين أستاذ كانوا قلت لمن يس إنا يهشوا أذونا وح جعل إيو وح درين وما قبتي لكن بتبادل عن نفسي إذا بتبادل إيش ما أقول سنة الله يتقبلها سستك بتبادل نفسي إذا بتبادل إيش أنا ذاك يا طبعاً هو سلا قبل ده بعده هو نفس الأصل هي ها هو سلا ها أستاذ كان نفسه ذو بتبادل عاو ناسين ويا أنا سؤال شو أقدم بس نكرده بس أنا كرده أستاذ أبو بكر أستاذ أبو بكر أدنو والذين جناح يا ما دام سؤالها سكفوا زين داود يا شو حنقدر البنا يا إن سؤال عرس اللي يسوديه أدنى أستاذ أبو بكر من عجلة مأمنس هدام كلهم ولي يجي نرش السؤال عندي ويدي يعني ليه ما ويدي حاجة تك على الله يعني بلا تلفزيون رح تما كفر إنسان سؤالها قاع أو هذا كوكب مجالاتي أو حنا ما يعنى لكن ما أنت أو ما هو هاي وقت جواب ونس الله الله ما أنت مو وحمة الله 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 يعزك أستاذ وحياه كله بدنا مكان لكن ما دام أستاذ كين أتحي وأنك جنب السنة فعش وقدم بس أيام رك أستاذ كجمعية بيعلوينا لجهلو أستاذ ذات كهولها قبطة ها هاتو مادي يديني شخوين كن عدي سكال دوبن ولا نوع كو شخوين كو كرة حستا إيه كو إصلاح ينور مال مادي إيه كو جار إيه وحياة النوع عظيم النوع كتير سنت هاي هوشان أت هاي سو مكرة حستا مس وحات هاي سكن نورمال طبعا أنا ما كرة حستا كرة حز ما شاء الله قوي وأنا أتانا سنو أنا جاب نمشي إذا كان كم دع كرة حيسا مجبتو هذا وغيسي كان عن دوبا يبغى كرة حيسنا يا لازم كي نكرة حيسنا يا وحنا كرة حيسنا ما بلا وحدان والله وحلا والله وحنا كفر حسنا ويان شقة ذي إذا نمشي إذا جوي جيجا وضن كاجو أخا ده كان حرقنا أي واحد والله بغض بخلو كرة حيسا وان كفر حسنا وان كفر قنا حسنا أي والله الله يعزك دماشي أتكو قنا عصنتها أنا جن أنكو قنا عصنها الله كيانا سؤال شو قد بس وحيد أنا جن أنكو قنا عصنها أنا جن أي أمين أنا هذه مركي أذيك كسوق قنا عص أنا جن هو نغن عنيس أذيك بس هذا مركز تا نلاشين هذا هجمر وال له أبوه نص صار ويا نلاش هذا وح هذا كل ما أنا عمر وال بجرب كاجة تاجن ولالك عمر طبعاً وحان سيدان أركي أدنانا مركي مركي وحياه وبدنا يجيشه كيس وحي تيري عمر أستاذ أبو بكر ومتانو أني وحان أبتي سيدو كلا لابا متانا وهو إذا يلالا شيء لما كلا يقانو لكن أستاما ير ير أو لو كلا فهمو أو لو قرتها جيرو متاني هينان ما دام عمر وقرب وين كسيد ورئيسي قنا إنه قريب كنا خذ أيام أما خذ بيسوي كم يدا والله يعني عمر هلا نهي بواسطة شنائي واسطة بارني ووحول بنناشة كم يدا واقيب سنة وحول بيعني ما شارب كسر خط واحد أسمشي كأنه إيش يعني هلا أنا وحول بسفر والبا وحول بس كل جنا
أنا وحدي كراوحيت عمر دتك أبو جيدا إنستغرام أنت صف فلو سأو جيدا وح كل بس كحر كذا بيس عمر والله دتك أنا إيه جيدا يا الله أنا عطاها يو لكن وح صوص هاري دتك وح أنا وعمر وإلى حضير مكة بتعنا معنا هاي بتعنا نهين ماي أسأل جوين لا بس أنا جوين اوكي هذا بس سؤالش انا اني اقول لا صعوده يا ويدي استاذ ابو بكر مايا والله صعوده والله صعوده اني اقول لا صعوده ايا ويدي ارينكا سي ددك بدنكيسه وحا اي امين سنين اي رنتو اوغادان وكا ان شاء الله انا بلاوايو وحان ليه استاذك وح بدنان كفايدني علمي بدنان كفايده مركان حناكسنahay موقالديس ايان داودا وحنا أد وجع على أستاذ وأن كجمع هاد علينا يا مقال عن دعوه أها دجاج والب وح أي مدة أما بخلال دجاج أي وح أي أمليان هدي ديق أنا خيلين أيضا خرحة صبحين مركاكاس لجستو والله وحن كوكن ع وحيا أبدًا أو نرش كمدة أستاذ وكاجم هاد علينا يا هذا الكأت أمعن أو التصارع وسوا قاضته ومدة صومالية مرة ولد وتهي دوا ضيا الجدهان أنت عيان عا وكسو جبجبين يا برامش كي عويس كأدنى القناة أو أن كبر مني أستاذ كين معلم كين صاحب كين صديق كين زميل كين شرف وجينا وحول بوقف لجو أمانه قفكي مدنا أستاذ أبو بكر محمد وبرامج عاو كعزنا سؤالنا سنية النوجة جوابي أيكم مظلن سنة إذن كواداوني سين وحنا برامج إذن لسعود سيني أفردان أريد أدنى يعني دبنتين من العين برامج نوعنا كله وكل مدنه وحنا إذا كجت جيا سمي سلامة إذن نودكم هالسنتين دعوة شذا برامج والسلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته.